انجینئر کیا خاموش انجینئر علامہ ڈاکٹر ضمیر اختر آدم پہلے اپنا پردہ محفوظ کیتا ہے تے بلند آواز نال نہیں بی بی اینج کر کے ہو لیا کہ خاموش علامہ سے فرمیندے دوسری روایت بی بی اتنا بھی نہیں آکھا خاموش او فرمیندے بدے ہتھ نال اس انگلی نو بی بی حرکت دتی چپ ہو گئی اس جملے دوتے بی بی نے یزید نو مردہ کر دیتا ہے یزید نو برباد کر دیتا ہے اس سے جڑی بابے نال نہیں نے بولیں دی اتھے یزید نال بول کیا دیئے میں تیری کہہ دین ہاں تے بول بھی کھا بی بی آدھے میں تیری کہہ دین نام ہے ویر دی محبت دی کہہ دین جی بس اللہ بی بی آدھے میں اتھے نام آتے سب کچھ مقدا ہی جہاں بندے دی نگاہ میرے پاسے ہے ماتمی ازاد آ رہا ہر پاسے چپ ہو گئی ہر پاسے چپ ہو گئی صرف چپ نہیں ہوئی یہ ان تو اسی مختلف انداز نال بیٹھے ہو نا جدو بی بی آکھے نا خاموش جتھے جتھے جی میں کسے دا انداز آئی اتھے اتھے ہاتھ رک گئے اجے بھی نہیں سمجھا سکیا ایک کوئی بندہ اینج گل کر رہا ہے نا یہ ان دا منہ کھلا رہ گیا یہ ہاتھ اتھے رہ گئے کسے بندے دا اگر سار اینج آئی تو ان دے اتھے رہ گئے کسے بندے نے دو ہاتھ اینج کیتے ہیں تو ان دے اتھے رہ گئے حیمانہ دے گل دے بچ کھڑکن والی گھنٹیاں چپ کر گئے جس حیوان دا پیر چکا ہے وہ ہواج رہ گیا تے ہر پاسے چپ ہو گئی اتھے بی بی توحید تو شروع کی تے پھر آدم علیہ السلام پھر اپنے نانے تک پھر میرے بابے تے تسی الزام لے بی بی او کلیئر کی تے امام حسن دی شہادت بی بی ادھے پھر انہاں ساڑے کول بیعت منگی آکھے وطن چھوڑو یا بیعت کرو بی بی ادھے جدو سا وطن چھوڑے ہے تو ہن اسا جتھے جا وسو ہاں اے پھر سانو گھیر کے لائن کر بھا بی بی آدھی دسویں دے دن انہاں میرا پورا ویڑا کٹھا بی بی آدھی شام غریباں دی رات انہاں بے دردی نہ لٹے ہے بی بی آدھی چھتری بازاراں چوں پتھر جھل کے میں تھوڑے کول ہی کھڑی ہاں میں نے مولا دی قسم ہے جدہ بی بی اتھے پہنچے تے اسرے درباری جنگ شروع ہو گئی تے اے سفیر روم بول کے آدھے ظالمہ تے کیوں قتل کرائے یہ مہر نبوت دا سوال جنہاں کہنا تے کیوں قتل کر ہے یہ حدہ میں ایم اس تے قتل کر ہے پتہ نہیں کیڑا بندہ جدہ جگر نہ لے یہ حدہ میں اس واسطے قتل کر ہے کہ شبیر نماز نہیں پڑھ رہا جنہ نماز دا نام آیا ہے علی نی نی بیٹھی ہے تے اٹھی ہے باپ اونی پڑھ دے ہونے آئے ندی بڑھ کے بیٹھی ہے پتر بڑھ کے اٹھی ہے جیڑی بابے نال نہیں لے دی شرابی نال بولیے رو رو کے کھڑی آ دیے متا تو سمجھے میں ماں گو دربار وچوں ویزا بی بی آ دیے ودکت نہیں آواز لے یار میرے ویر دا خون رول ویسا پچان نرزا بی بی آدھی آئی واسطے پائیل او میں ہاتھ کریاں انا لوگا تو من ویسا بی بی آدھی باقی نہیں او کٹھے سجدے جی بابا میں نو کر میں لکھواری اکھاں جڑے بندے وین کر کے روندے پے ہو سیدہ بی بی تھوڑے ماتم قبول فرماوے جڑے بندہ جا تقریر نہ سر چاہتے میں روڑے ماتمی ازادہ رہو بی بی آدھی تو آدھے جو حسین نماز نہیں پڑھدا بی بی آدھی شمر قبولا سفیر روم بول کیا تے بی بی ہو تو یزید خریدہ ہوئے بی بی آدھی تے کھو کھایا کہ جو میں شمر قل پچھا شمر قوان خنجر لیا وے بی بی آدھی خنجر نہ بولے میں شام کیوں آئیا بی بی آدھی میں علی جی جی بابا میں نوکر میں لکھواری اکھا کماد گریا بھائی مزید تھوڑی جی کوشش کرو تے میں ممبر پہ چھوڑنا جی بابا میں نوکر غیرت تلے ان شمر حرامی آئے غیرت تلے ان شمر دا آوڑا آئی ان شمر آئے یدید آدھے میں قدسا جدہ حسین نو ماری آئی شبیر دی حالت کے لی آئی میں نو مولا دے پاک ممبر دی قسمیں شمر فرس دے تھی آئے یدید پاس دے کے آدھے جدو میں پہنچا دوے پیو تے دھی بیٹھے ایک بیکو گل
سيدا بیبی تھوڑے تے راضی ہوئے جویں ہن اذان ہوئی ہے ایویں اذان ہوئی تے دربار دے وچ رش گھٹن پے گیا ماتمی ادا دارا شبیر دی دھی بھرا دے کول آئی ہے ہکل مار کے دی سجاد اے دسا اے رش کیوں پیا گھٹنا ہے ہکل مار کے دے بھین نماز پڑھن پے نے رو رو کے ادی تے کو سمجھ کے ہو جا لنگر اور نماز کا وقفہ ہے وقفے کے فوراً بعد جتنے بھی شخصیات ہیں